بسم الله الرحمٰن الرحيم اسين سڪون جن کي اسين پڻ سي ئي اسين سڪون جن کي اسين پڻ سي ئي لم يلد ولم يولد وئون اوڏاهين پيهي تنهان منجهي پارک پرکج حق کي. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله سر آسا سائين جن هن بيت ۾ فرمائن پيا ته اسين سڪون جن کي، جن جي لاء اسان جي دل ۾ سڪ آ، جن کي اسين ياد ٿا ڪيون، جن جي لاء اسان جي دل ۾ محبت آ، حب آ، جن کي ياد پيا ڪيون، اسين پڻ سهي، اهي ته اسان پاڻ ئي آهيون. لم يلد ولم يولد وئون اڏاهين پيهي. ان کان هن سٽ کي سمجهڻ کان پهريان هڪڙي حقيقت سمجهڻي پوندي ته انسان اشرف المخلوقات آ. اها اٽل حقيقت آ ۽ متفقه هڪڙي اسان جي جيڪو مڃون ٿا هن ڳالهه کي ته انسان اشرف المخلوقات آ. مطلب الله جي اها تخليق جيڪا اشرف آ، سڀ کان مان مرتبي ۾ وڌيڪ آ. ان جو مطلب آهيون اسان مالڪ جا، پالڻهار جا آهيون اسان. پوء لم يلد ولم يولد نه ڪنهن کي ڄڻيون اٿس نه ڪنهن جو ڄايو آ. هاڻي اهي ٻه هڪڙو آهيون الله جا پر ايترو به ناهي ته اسان نه اسان کي ڄڻيون اٿئي نه اسان جو ڄڻيون آ نه ڪنهن جو به ڄڻيون آ. وئون اوڏانهين پئي ان تصور ان خيال ان سوچ کي ان سطح تي سوچي ان امر کي مڃي ڪري پوء چئي ٿو تنهان منجهي هاڻي اس تنهان منجهي مطلب ان منجهي مالڪ منجهي هو اسان ۾ اسان هن ۾ هڪ سڪي جا ٻه پاسا ٺيڪ آ هو اسان ۾ اسان هن ۾ پارک پرک جو تنهان منجهي پارک پرک جو حق کي ان ۾ ان امر کي سمجهي ڪري ان حقيقت کي سمجهي ڪري ان سوچ کي سمجهي ڪري اي غور ڪندڙ اي پارک اي جاچ پڙتال ڪندڙ رب کي ان طريقي سان سمجهه، ان سطح سان سمجهه، ان امر واري طريقي سان سمجهه ته الله اسان ۾ موجود آ، اسان الله ۾ آهيون. جيئي لطيف.